بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ و برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڈ داتگ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچیگیں مئے پینل آپریٹر و مئے تکنیکی کمکار دیم پہ دیم نندوکیں کیپٹن خالد سہیل بلوچ انت و ہمے دابا نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ مروچی جولائی ءِ ماہ ءِ 20 تاریخ انت، 2023 سال انت۔ اسلامی ماہ محرم الحرام ءِ 1 تاریخ انت، 1445 ہجری انت۔ شاہی تبیں گوشداروکاں، یقیناً محرم ءِ ماہ کہ کیتیں، گڑا اے ماہ ءَ یک نوشی گون انت۔ اے ماہ ءِ توکا پیغمبر اسلام ءِ نماسگ شہید کنگ بوتگ و کربلا ءِ یات گیر کیتیں۔ زینب کہ ہما مات ایں، پہ وتی چکا تلوسیت، آئی ءِ یات ہم گیر کاہنت ایں۔ و پمیشکا مارا مئے راہ و رہبندانی توکا کمکے سادگی استیں۔ بغیر میوزکا، بغیر انسٹرومنٹا، بغیر سازا، بغیر ساز و زیملا ما دیوانا کناں کہ مارا ہمے انسٹرکشن دیگ بوتا چہ برزا چہ۔ امیت کہ شما ناوش نہ بے، بلکنا دیوانا گوں جوانیں رنگیا گوش دارے۔ بلے ما جہد کنیں کہ ہمے دیوانا ما یوٹیوب چینل ءَ کہ ایر کنیں، گڑا اودا گوں ساز و زیملا ایرش بکنیں۔ مڑدراں، مرچی ما یک رندے پدا کماش ءِ بارہ ءَ گپ جنیں، لوگ ءِ کماش ءِ بارہ ءَ گپ جنیں، وتی جند ءِ کماش ءِ بارہ ءَ گپ جنیں، شمئے کماشانی بارہ ءَ گپ جنیں۔ یک جنیں آدمے گوشیت کہ من وتی آروس ءِ 17 سال ءَ رند ہمے آسر ءُ بنبستی ءَ رستاں کہ اللہ جل شانہ ءَ مردیں آدم دنیا ءِ تہا وش رنگ تریں مہلوک جوڑ کتگ۔ آ وتی ورناہی ءَ پہ وتی جن ءُ چکاں ندر کنت۔ اے ہما ہستی ایں کہ سرجمیں جہد ءُ کوشست ءَ کنت کہ منی چکانی آیوکیں وہد بہتر ءُ شرتر بہ بیت۔ بلے ہمے جہد ءُ کوشستاں وتا دائم ءَ ہکل ءُ ہوکل ءُ سکیانی آماچ بیتیں۔ اگاں برے وہدے چہ لوگ ءَ سوٹ ءُ بوٹ بہ بیت ءُ در بئیتیں، گڑا گوشگ بیت، تو سکیں بے پرواہی ئے۔ ءُ اگاں برے وہدے دگہ کارے مہ بیتے ءُ چہ لوگ ءَ چہ در مئیت، گڑا گوشنتے سکیں سستکار ءُ بیکارے ئے۔ اگاں چک ردی یے بہ کننت، اے بزگ چکاناں ہکل بدنت، گڑا گوشنتے تو رسترے ئے وا۔ اگاں جنینا نوکری ءَ میلیت ءُ لوگا بنندارینیتے، گڑا گوشگ بیت تو مزنیں تکبر کنوک ءُ مغرورے ئے۔ ءُ اگاں مات آئی ءَ را دلبڈی بدنت، بساڑائیت، گوشنتے، مات ءِ سکیں لاڑک، تو سکیں لاڑکیں چکے ئے۔ اگاں گوں جنین ءَ وشیں ہبرے بکنت، گڑا بیچارگ ءَ جن مرید گوشنت۔ ءُ چریشی ءَ ابید ہم ہما ہستی انت کہ مرد ہما ہستی انت ءُ کماش ہما ہستی انت کہ وتی اولاداں ہرچ پیم چہ وتارا چہ شرتر گندگ ءِ واہشت ءَ داریت، واہشت ءَ کنت۔ پت ہما ہستی انت، اگاں چہ وتی اولاداں پہ وتارا ناامیت انت، بلے پدا ہم وتی چک دوست بنت ءُ دائما پہ آیانی سلامتی ءُ آسراتی ءِ دعا ءَ لوٹیت۔ پت ہما ہستی انت کہ چکانی داتگیں درستیں رنج ءُ اذیتاں سگیت۔ وہدے کہ چک کسان انت، پت ءِ پادانی سرا گام جننت ءُ مزن بنت، پت ءِ دل ءِ سرا پاداں ایر کننت۔ پت ہما ہستی ایں کہ وتی بہترین میراث، وتی شرتریں میراث ءَ وتی چکانا دنت و بکشیت۔ اگاں مات 9 ماہ ءَ چک ءَ لاپا کنت، بلے پت سرجمیں زندمان ءَ، سرجمیں زندگی ءَ چک ءَ وتی پکر و سسا و ہیالانی تہا کنت و داریت۔ دنیا ءِ ڈولدارتریں، وش و ڈولدارتریں رشتگ پتیگ انت و ما بچاراں کہ دنیا وش و ڈولدار انت، دانکہ لوگ ءِ مستر و کماش زندگ انت۔ اگاں ہا چہ کوڑہیں امروز یلہ کت و شت وتی ابدی زندمان ءَ، گڑا آ لوگ جہنم انت، جہندم انت، گڑا ہچ وش نہ انت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا۔ شاید تمیں گوشداروکاں شما گوں ما جڑت کت کنے، ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا۔ بنداتی ٹیلیفون ءَ ہوار کنے، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی رفیق جان۔ ڈڈ وشے قدیر جان تو؟ شکری الحمدللہ، شما وش بوتگے، شری سرا جوڑ بوتگے؟ شکری اللہ۔ جی، جی، ریڈیو توار شمئے گورا صاف و سلہ ایں؟ قدیر جان، تئی ریڈیو توار لہتے وہدے بیگاہ ٹیم ءَ سک صاف بی۔ سک صاف بیتیں، موسمی اثرات کہ شر باں، آواز ہم سک صاف بی، و پدا ہم مئے انجینئرنگ ٹیم ءِ ہم جہد برجاہاں کہ آواز صاف و سلہ بی۔ قدیر جان، مرچی اندرا صاف ترے کجا مرچی دیم پہ دیم گپ آئے۔ گندے نا۔ گڑا من ترا چارگاں، تو منا چارگئے، تو ریڈیو چارگئے، من ٹیلیفون۔ قدیر جان۔ جی، جی، بگوش جان۔ میری یکیشی من تو دیم پہ دیم گپ آئے، تو ایشی اجازت، ایشی من تو پرنتی پشتا، بھائی، وڑا بچار تو نہ گندے، گپ آئے تو دیم پہ دیم۔ یا برے گوشگا کہ دیما، پدا بگوشی من تی پشتا ہاں۔ چکے بجا من تی پشتا ہاں۔ نہ، گوشدار گوشی من تو دیم پہ دیم گپ آئے، اجازت گوشی ہر من تو دیم پہ دیم، بلے پشتا بچار تو بلے گندے۔ اچھا، اجاز گوشتا، اجاز گوشتا، بلے، بلے، ہاں۔ بہرحال، مرچی ما لوگ ءِ کماش ءِ بارہ گپ جنگا ایں۔ انچو کہ چندے گپ ما جت و چندے گپ شمارا ہم موہ موقع ایں کہ شما ہم مارا سرپدی بدیے کہ شما وتی کماشانا کجا رنگا گندے، آئی ءِ سیاہ دلی، آئی ءِ جنجالی، آئی ءِ پریشان حالی، آ وتی ارمانانا کہ استیں، یک نیمگے ایر کاں وتی چکے واسطہ، وتی لوگ لوگمان ءِ مردمانی واسطہ گیشتر۔ ہاں، بھائی قدیر جان، کماش لوگ ءِ عزت ایں۔ جی، جی۔ کماش کہ لوگ ءِ توکا نہ بیت، آ لوگ ویران بی۔ بلے۔ لہتیں مردم انگا ہمے کماش ءَ وتی پتاں ٹیکہ دعا بس کناں، بگوشاں تو مستیں نشترا۔ بلے اے وڑ نہ ایں۔ اے ڈول نہ ایں، اے ڈول۔ کماش کہ روت ایں، آ لوگ ءِ توکا کہ نہ بی، آ لوگ نہ وش ایں، چو ویران ایں، ہر کس وتی وڑا ایں۔ جی، جی، بالکل صحیح گوشے، راست۔ کماش عزت ءَ مردم احترام ءَ بکن۔ آئی عزت و احترام ءَ منی و تئی سرا حق انت و منی و تئی سرا فرض انت۔ اگاں آ، قدیر جان۔ بلے جگر۔ پدا ہمے پت ءَ چکانی واسطہ چنکہ واہگ داری۔ ہاں، چنچو واہگ داری کہ منی پیری ءَ سر۔ بکنا، پت ءِ احترام ءَ کہ چک نہ کن، کماشے کہ گڑا کئے کن؟ جی، راست گوشے۔ یک ریسرچے کہ من گوشتگ ءَ، اے یک جنینے ءِ گوشتن اتاں، 17 سال ءَ چہ رند اے جنین آدم گوشیت کہ من وتی آروس ءِ 17 سال ءَ چہ رند ہمے آسرا، ہمے بنگپ ءَ، ہمے بنبستے ءَ رستاں کہ اللہ جل شانہ ءَ مردیں آدم ءَ را سکیں وشرنگ تریں مہلوکے جوڑ کتا۔ و یقیناً مردین جلوہ ناکیں، ہرچ چیہے بہ بی آئی۔ مردین لوگے جلوہ ناکیں۔ قدیر جان، مرچی شمئے موسم چونیں؟ موسم جمبری ایں، سہبی و تام۔ نوداں جمبراں۔ ہورے سوے موسم، ہور ہم پیداگا۔ ہاں، ہور، رحمتیں ہورانی ما دائما واہگداریں، بلکنا زحمتیں ہورا چی ما رکگے۔ اللہ تبارک و تعالی کرا دعا کنیں کہ ما۔ جی جگر۔ منی شکے مطابق امبرے آمین پدا شتا۔ اے، تے دپ کو سک بے بات۔ اڑے۔ چوش مگوش نا، تو سیاہ زبانے نہ ئے نا؟ من گوشی بلکہ وتی پتی میں جمرو، نہ، نہ۔ آمین مرو۔ آمین مرو تو آمین نہ روتے، انشاءاللہ شر بی، خیر بی۔ اور اللہ آمین واللہ مبرا پاری بر نہ آئے گوشدا کشتا امبر من نوشی برو۔ ہاں نا، گندے۔ لک منت، لک منت آہگے گما۔ سلامت باتے۔ است باتے گما آہگے دیوان تہا بار زورگے۔ رفیق چہ پٹانی زامران ءَ گوں ما ہمراہداری کنت۔ او باز دلوشیں مردمے، باز شریں گپ جاں۔ او سکیں سرپدی ہم مردمے، او سکیں سادہ ہم مردمے۔ دوئیں مردمے، دوئیں نے۔ یک ٹیلیفونے اتکا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ جی، کئے چہ کجا چی جڑتگے؟ پورا ما آواز تے اشکتا۔ من تئی کستر میران ارمان چہ چلگان شادی کور ءَ سر۔ اچھا، میران ارمان، میران ارمان چون ئے تو؟ شادی کور ءَ موسم چون ئے؟ موسم سر باز زیبا انت، بلے سھب ءِ سرا گرمی وڑیں، اے ٹیم دور ہم موسم زیبدار بی گوں نودانی ہمراہی ءَ۔ جی، جی، بالکل، بالکل۔ پدا گوات سہبانی سرا بند بی گیشتر، پدا اے وہدا گوات پچی بی۔ جی سر، اے وہدا کہ گوات کشی مئے کرا شمال بی، پرچا ما تیاب دپی دمگاں، شمال مئے کرا کشی کمو سستاں بیگہ ٹیم دا۔ ما اشکتا، کولواہ ءِ دمگ ڈنڈارا اے جہلی گوات کہ کشی، اے چہ زربارا چہ کیتیں، اے گوات سرجمیں شپا کشی بند نہ بی۔ جی سر، ہمے شمال انت، ہما سیڈا گوشت بہ بی، ہما سیڈا ہما کپا روت نا۔ جی۔ مرچی ما کماش ءِ بارا گپ جنگا ایں، تو چی مارا سرپدی دیئے؟ جی سر، کماش بزرگ کہ ہما کہ بزاں مئے گسانی تہا کہ ہستاں گوشنت کہ آ دو کوہیں کلات انت۔ ہمے کہ پس بہ بی یا مات بہ بی، ہمے کوہیں کلات کہ مئے دستا کہ رواں، پدا ما چنچو حیران بنت کہ مئے ما پنجگ بوتگاں، دستانی پنجگ تہا بوتگاں کہ آ ویران بوتاں، ما چنچو پریشان بیں۔ جی، جی۔ بلے، بلے۔ باید ہمیش انت کہ وتی آ بزرگ کہ استاں، پت استاں، مات استاں، آنی عزت و احترام ءَ ہمینگا بکنیں کہ پمشکا آ زندگ ءَ مرنت، گڑا آنی رند ءِ مارگ ءَ ہچ پائدگ نیست۔ رند ءِ مارگ ءَ ہچ پائدگ نیست۔ ہماہانی سبب انت کہ مرچی تو زندگ ئے، ہماہانی وجہ انت کہ مرچی تو ہست ئے، تو نام کٹتا، تو پراہ و شاہگانی زندمانے گوازینگ ءَ ئے۔ لک منت، آہگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءِ۔ سلامت بات ئے۔ سلامت بات ئے۔ آہگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءِ۔ میران ارمان چہ شادی کور ءَ گوں ما ہمراہداری کنت۔ ما دگہ یک گلیں گوشداروکے ٹیلیفونی ہوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، بے نظیر گل چہ شادی کور ءَ۔ جی، جی، بے نظیر گل، چے گوشگ لوٹے من دیوانا؟ جی سر، مرچی تو جوانیں سرحالے سرا گپ و تران کنگا ئے، کماشانی باروا۔ جی سر، ما بچاریں کہ مئے لوگ ءِ توکا کماشاں پساں ایشانی عزت و احترام کنگ لوٹی۔ بلکہ ہمے پساں وتی زھگانی واسطہ چنچو عذاباں وت نہ وراں، وتی زھگاناں واریناں۔ گرمانی سرا رواں، عذاباں، ادا امالی کناں تو وتی زھگاں، بلے زھگ ایشانی عزت و احترام ءَ ہچ وڑا نہ کناں۔ ہچ وڑا نہ کناں۔ گڑا اے ڈولیں بندہ ءِ سرا، اے ڈولیں زہگ ءِ سرا اللہ ءِ لعنت پشت کپاں اناں؟ جی سر، اناں پشت نہ کپاں۔ انوں ما بچاراں کہ مئے پسانی نام دگراں، بلے ما وتی پسانی نام پہ ابا ءِ نام ءَ توار نہ کناں، ما نام ءَ توار کناں۔ ہاں، اے غلطیں گپے، اے ردیں گپے۔ پیغمبر اسلام منبر ءِ سرا اولی سیڑھی ءَ کہ سر کپی، گڑا آمین گوشی، دومی سیڑھی ءِ سرا کہ سر کپی، پدا ہم آمین گوشی۔ او ہمے حساب ءَ سیمی سیڑھی ءِ سرا سر کپی، ہم آمین گوشی۔ او ایشانی توکا یک بددعائے مان ایں۔ گڑا درے نبی گوشی آمین۔ او دعائے کنوک رب ایں، دعائے آروک جبریل امین ایں، دعائے آمین کنوک محمد صلی اللہ علیہ وسلم ایں کہ آ گوشگا ایں تو ایشی توکا یک بددعائی ہمیش ایں کہ تباہ و برباد ببات ہما زاہگ، ہما چوک کہ آئی مات و پت، دوئینانی توکا ہر کس کہ زندگی آئی عزت و احترام مکنت اور آئی گوں بدیں نگاہے بچاری، گڑا آ چک چون تباہ و برباد نہ بیت؟ جی، راست انت سر، آ کجا گڑا دیمروی کن، مات و پتانی بددعا ءَ را گون بہ بیت۔ ہر وہدا مات و پتانی نیک دعا زورگی ایں۔ مئے مات و پت گوشاں، ہر چیز گوشاں آہانا نا مکن، ہر چیز گوشاں آہانا اف تک مگوش، بلے ما گندگا ہاں کہ اے ڈول نیست ایں۔ اے تعلیمات یقیناً ہما چاگرد ءِ توکا ریڈیو ءِ، ٹی وی ءِ، اخباراتانی، ہما چاگرد ءِ نندوکیں مستریں کماشانی ذمہ واری انت کہ آ اے چیزاناں، اے ترغیباں بدیاں، چکاناں بگوشاں کہ شما ہچی نہ ئے۔ شما ہچی نہ ئے، بلے شمئے پت و پیرکانی، پت و ماتانی وجہ ءَ شما کسے نام کٹتا یا پت و پیرکانی وجہ ءَ چہ تو نام کٹتا کہ تئی کماش شر بوتگاں و تو ہماہانی نقش قدم ءَ برو۔ تو وتارا بلکنا اے ڈولیں ترم خانے سرپد مبو۔ لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے۔ سلامت بات ئے، منی گوں دراہیں گوشداروکاں درد ءُ زار ءَ سلام پیش۔ تو اگاں ترا وہد ملے تو یک نعتے منا فرمائش ہستیں۔ باریں بگوشے۔ ہمدے باریں نعتے تو ما زانت کت نہ کنے، بہار علی بہاری ہمیش انت کہ تسبیحاں دستا کناں، اللہ تئی نام ءَ گراں۔ باریں کمکے بگوشے، ہما نعتی اسٹائل ءَ۔ جی سر، ما اللہ زانت کت نہ کنیں، ہمے چوا اشکتا، اودا کاشف ولی داتا، تربت اودا 96 ءَ۔ اچھا، آئی ءَ داتا من نزاناں۔ اچھا، من ترا گوشاں، بے نظیر بلوچ، بے نظیر گل بلوچ۔ ما ترا اے گوشگ لوٹیں کہ حمدے گوں نعت ءِ تہا فرق ایش نا۔ اے تہراں، باز تہراں من شمارا گوشیں نش گوں، اگاں شمارا تئی کاغذ و قلم دستا آں، گڑا ایشان نبشتہ بکنے دانکہ شما ہم بزانے کہ ایشانی تہر کجام کجام آں۔ یکے ءَ را گوشاں حمد۔ حمد ہمائی ءَ گوشاں، ہما پربند ءَ گوشاں، ہما شاعری ءَ گوشاں، ہما لبزانی گچین کاری ءَ گوشاں کہ آ اللہ تبارک و تعالی ءِ شان ءَ گوشگ بہ بیتیں۔ آئی ءِ بڑائی، آئی ءِ مزنی، آئی ءِ کبریائی، آئی ءِ پراہ و شاہگانی ءِ بارہ ءَ گوشگ بہ بی و آئی ءِ بارہ ءَ ساڑائی لبز بہ باں و پاک ساڑا یا حمد یا نعت ما بوشیں۔ دیمے نیمگ ءَ کائیں نعت ءَ گا، نعت کجامی ءَ را گوشاں؟ نعت ہمائی ءَ را گوشاں کہ دریں نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ شان ءَ شریں ساڑاہی لبزاں گوں گوشگ بیتیں۔ گڑا آئی ءَ را ما نعت گوشیں۔ و دگہ یکے ءَ را ما گوشیں مرثیہ۔ مرثیہ ہما ایں کہ حضرت حسین کہ اے ماہ ایں، آئی ءِ شان ءَ کہ گپ گوشگ باں، آئی ءِ ساڑاہ کہ لبز گوشگ باں، آئی ءِ دلیری بیان کنگ بیتیں، آہاں ما مرثیہ گوشیں۔ و سوز کجامی ءَ گوشیں؟ اے ہم ہمے محرم ءِ ماہ ءَ و کربلا ءِ ہما ذکر و امام حسین ءِ ذکر کنگ بیتیں اور آئی ءِ واقعات بیان کنگ بیتیں، سوز آرگ بیتیں۔ و سلام ہم پدا ہمیدا کیتیں، یک تہرے ءَ گوشن سلام، مرثیہ، نعت، مرثیہ، منقبت۔ منقبت ہم، منقبت ہر ہما کہ بزرگے بوتا، آئی ءِ شان ءَ گوشگ بیتیں۔ و ہمے حساب ءَ عارفانہ کلام یک تہرے کہ عارفانہ کلام ہما بزرگانی شان ءَ کہ ساڑاہی لبزاں گوں بندوک باں، ہماہانی چیا گوشگ باں۔ چوش کہ بابا بلے شاہ ایں، آئی ءَ دائما ساڑاہی لبزاں گوں بندوک باں، آئی ءِ ہم شان ءَ گوشگ بنتیں۔ و اے ڈولیں بازیں، گنج بخش فرید ایں یا دومی سہمی سیون عبدالقادر جیلانی کہ سیون شریف ءَ کہ چی انت آئی ءِ مزار ایں، غالباً نوں آئی ءِ بھی شان ءَ ساڑاہی لبز کہ گوشگ باں، گڑا اے عارفانہ کلام گوشگ بنتیں۔ و ایشی ءِ تہر ہمیشاں کہ حمد، نعت، منقبت، سوز، سلام و عارفانہ کلام۔ جی، ہمے ڈول گوشگ بیتیں، بلے ہمے نا، ہمے حمدے منی دلا داتگی کہ وتی تسبیحاں دستا کناں، اللہ تئی ناما گراں، اللہ تئی رضا بہ بی، درداں دوا بہ بی۔ ہاں، ما خیر چاریں نے، اگاں مارا دست کپت گڑا تئی گوشانی ندر بی۔ منا یک دگہ جستے ہست کہ گڑا باندا اللہ وشی یار، تپتے مراگشا گڑا کربلا ءِ گڑا قصہ بیارے گوں باندا نی ابا جان گوشے۔ جی، جی، کربلا ءِ قصہ ءَ بیاریں۔ ما بالکل کارنے جہد کنیں کہ کربلا ءِ قصہ کاریں۔ تئی ابا جان ءِ ما فرمائش ءَ پیلو سرجم کنیں۔ سلامت باتے، ہست باتے، ہست باتے، ہست باتے۔ باز جوانیں سرپدی ایں مئے گوہارے کہ مارا ہمراہداری کنت۔ او وتی ابا جان ءِ یک فرمائشے ہم گوشتی کہ کربلا ءِ بارہ ءَ مارا معلومات بہ دیئے۔ کربلا ءِ بارہ ءَ، کربلا چی بوتا؟ او کجا بوتا؟ او چے وڑ بوتا؟ اے بابت ءَ انشاءاللہ ما معلومات کلیکٹ کنیں، گڑا ہمے ریڈیو ءِ توکا شمارا گوشیں گوں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی انور جان، چون ئے تو؟ شکر سر، اللہ کرم، اللہ رحم کتا۔ ٹیلیفونانی آواز صاف ہے نا؟ چو خراب نہ ہے، جہل و برز نہ ہے؟ انہیں ٹیلیفون جہل برز نہ ہے، برابر ہے۔ اوکے، ہاں، صاف و سلہی ہے پیدا۔ انچو سوابی اسٹوڈیو توکا نشتہ گپایا۔ جی، ہو، من تو پشت مہ پشتا نشتگ گپایا۔ پشت مہ پشتا۔ ہاں، آ کل کہ دیم پر نا۔ آ نا دیم پر، پشت مہ پشتا نشتگ گپ جنگا، پشت مہ پشتے گپ سمجھگ نہ بی۔ سمجھگ نہ بی، من تو پشت مہ پشتا نشتگ گپ سمجھگ نہ بی۔ نہ چوناہا واقعی، انو اگا اے کہ اے انو لوکیشن کہ من نشتگوں، منی دیم کہ استیں رودرت، دیم منی روبرکتی نیمگا، منی پشت کہ استیں رودرتکی نیمگا۔ ہاں، تئی نیمگا ایں، اور تو پدا ہمینگورے نا، تو ہمینگورے گڑا بزاں تو پشت مہ پشت نشتگے۔ تو ہوں تو دیم ہمانگو کتا نا؟ آواز یبرے کٹ بوت۔ یبرے کٹ بوت۔ نوں شر ایں۔ بگوش چے گوشگ لوٹ۔ جی، بگوش چے گوشگ لوٹے۔ جی، اصل مروچی تو باز زیبا ہیں گپ یارتا پہ زیبا ہیں چاہے یاترا۔ جی، جی۔ ما بچارا من مطلب کماشے وتی زندگی سک قریب دیستا کہ من کسان بوتگوں، من ٹرک ڈرائیور بوتگ، ما آئی ہمراہ بوتگ نا، کراچی آئی گوں مندا، یا ہر علاقہ شتا، اے ڈیرہ غازی خان سیڈا پر ما ہمراہ بوتگ گوں۔ بلے۔ او ما آئی زندمان سر قریب دیستا، پرچہ کہ انچے انچے روچ بوتگ، برے برے گشی کہ میں ٹرک کپتا گیابان انتو کا سے سے روچا، دو دو روچا، مطلب ما ٹرک کے چیرگا ما بوتگاں، کس میں کشوک نہ بوتا نا۔ انچے عذاب مطلب تکلیف دے زندگی گوازتگی، اگر مرچی ما ایشانی قدر ہم کنیں، گڑا مارا اللہ چون لگی۔ بالکل، اللہ مارا گپتیں۔ ہاں، لازم۔ بالکل، یقیناً ترا گیر کیت کہ تو نزیک ءَ وتی کماش ءَ را دیستا و یقیناً ما درستاں وتی کماش نزیک ءَ دیستگاں و لہتین ءَ شتگ انت و لہتین ءَ ہستاں۔ جی۔ آ کہ ہستاں آئی ءِ بلکنا پادانی شودوکاں ماشاں برے۔ جی۔ ایشانی تو کہ شفا مان بی۔ بالکل۔ بلے آ تو دوریں ہبرے، مان تو آئی جند ءِ نام ءَ گریں توار کنیں۔ اے انگہ نام ءَ گرگ سر، انگہ شاہی، انگہ پتران، پتران کو انگہ یقین بزاں، یقین بزاں منا درد بو، منا درد بو، یک جاگہے ءَ ما شتیں کہ آ جاگہ ہم من نام ءَ نگریں، ما اے جاگہ کہ شتیں کوچگیں جاگہے ات، گڑا یکے ءَ را من جست کت کہ پلانی ءِ لوگ کجا ہاں؟ ایشی توار کو، او کریموک، او کریموک، او کریموک۔ گڑا اے یات گوشی، جی، ہاں، بگوش۔ گوشی، اے پلانی ءَ تو زانئے؟ انچو چو گروناکیں آوازے ءَ۔ گڑا ایشی ءَ گوشت کہ آؤ، ایشی ءَ من زاناں، آ دیما، آ دپا نشتا۔ گڑا تو سوج اش بدے۔ گوشی، منی کرا ٹیم نیست، اگاں تئی کرا ٹیم است تو سوجے دے۔ مگو، گڑا تو سوجے دے۔ اے گوشی، یار منی کماش ایشرا کلام ءَ گپتہ، چونیں جاہلے۔ مگو تو کہ کماش ناما تو گرے اے زبانا، تو انگت بددعا دیئے، ترا لعنت ایں۔ تو مئے ہمراہ مبو، ما وتی در گیجیں۔ منا باز افسوس۔ ہاں، اے ڈولیں مردم ہستیں چاگرد ءِ توکا۔ اے قصور مئے وتیگ ایں، مئے چاگرد ءِ ردی ایں، و مئے سوسائٹی ءِ ردی ایں۔ مارا اے وڑیں ترغیب دیگ نہ بی، مارا اے ڈولیں گپ گوشگ نہ بی کہ کجام زبان ءَ گپ جنگی ایں، بلکنا چاشنی و شیرکنی زبان ءِ توکا مہر مان بہ بیتیں، گڑا آ زبان اثر دور داں۔ و اے چہ سحرا چہ ہم گندہ تریں کہ چاشنی زبان ءِ گوما گپ جنگ۔ گوشی زبان شیرین تہ جہانگیریں۔ جی بالکل سر، ما بچاری اے دنیا مطلب کہ آدینک نا ہم راست پیش داری تو کہ آدینک تو ہما عکس دور تر ہما عکس پیش دے باند روچ پر تئی گوما ہما چیز بی گوں تو کتی کماشے گوما کنگ آئے گا۔ جی، جی، بالکل۔ لک منت وار آگے گوما ہمراہداری کنگے۔ ہر کس من آواز گوشدار گائے من فورمے۔ جی، سلامت باتے، سلامت باتے۔ مرچی ما جہد کنیں گیشاں چہ گیش ٹیلیفون ہوار بکنیں۔ چے گوشے شما؟ او پدا مرچی ما اے ہم جہد کنیں کہ گیشاں چہ گیش شمے کلوہ ہم ہوار بکنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جان و جگر صاحب، کاپ صاحب بدل۔ اے کستر قمر بدل چہ پسنی دے پشت ریڈو کلوا۔ جی، جی، قمر بدل، چون؟ جی، جی، چون ہے تو ڈڈ ہے؟ شمے نیمگا ملکا موسم چون انت؟ اللہ شکر ہے سر، ترا وشیں روچ و باسوریں، ترا مبارک بات۔ جی، جی، خیر، خیر مبارک۔ وشیں روچ نے، بلے آہو، اے ماہانی توکا گوشن کہ بازیں اسلامی ماہانی توکا سور نہ کنا، بلے من بگوشن کہ منی آروس ہمیں ماہ 10 سورہ بوتا۔ ہاں سر، اے گپ تئی راست انت، بلے ہمشی ما ہمشی گوشتن قبرستان ءَ ہمے ندارہ انت، انچو کہ مردم مرتگاں، وتی استیں پدا ما قبر ءَ وتی کار کنگ ءَ، بنائینگ ءَ، رنگ و روگن کنگ ءَ، یک ندارہ یک جپشن۔ جی، جی۔ تو اگاں سور نہ کتا نا انگتا؟ نہ، نہ سر، من سور نہ کرتا۔ سور نہ کرتا۔ اگاں تو سور کنے، گڑا تو ہمے ماہ سور بکن۔ سر، گپ اش انت تو بلے جوان وشیں سرحالے سر گپ ءَ ات۔ جی، جی۔ سر، گپ اش انت سر، مئے پت ءُ ماتاں ایشانی ہستیں مطلب سنبھالگی ءَ، ایشاں بہ سنبھال، ایشاں عزت بدے۔ بلے۔ ایشاں کہ عزت ءُ سنبھال ءَ، جی، گڑا جی۔ آؤکیں ٹیم ءَ مطلب تو پدا بھی آوانی کرا انچو عزت ءُ سنبھال بہ بئے۔ بالکل۔ ہر تام ہستیں کماش ءَ را مطلب بیار واریں۔ پرچہ کہ استیں ایشی محنت کرتا، کوشش کرتا، یہ کتا مارا آورتگی۔ ہمیشانی استیں کہ استیں برکتے کہ ما نشتگاں، دیوان گوشدارگ ءَ۔ جی، جی، آؤ، آہانی خون ہے تو، آہانی باقیات ہے، آہانی احسان ہے، آہانی اثر ہے، و آہانی نزدیکتریں چیز تو ہے، بلے ایشی چی باوجود تو آئی را وتا چی دور دارگ ءَ۔ لک منت وار آہگے گوما جڑگ ءَ۔ سر سلامت بات ئے، گلیں گوشدار کنی آواز ءَ گوشدارگ ءَ، بڈے بارے سلام سد بی۔ ترا ٹیم رسی گڑا مارا است مرادش کہ ہم بی مارا گوشدارن و مبین نذیر گلو، نثار میجر و انور بلوچ و عاصم مراد، بانک شاری بلوچ ءِ نام۔ اچھا، کجام ءَ لائق تاریخ؟ ہاں سر، منا نعت اشکناں چو، ما گوئی اشکناں، بلے چو ما نیست۔ سرپد نہ آں نا۔ ہاں، نیست۔ ما یک پربندے لوٹگ ءَ اتیں، بلے باز وشیں ہستیں۔ گڑا ایشی ءَ گڑا پلے کنیں کہ منا دوست بی، گڑا لائق تعریف ایں آ پروردگار۔ باز وشیں طرزے گوشتگی۔ سلامت، است بات، است بات۔ لائق تعریف ایں آ پروردگار، گلزمین و آسمان تاجدار۔ ہرچی استان در جہانا ساہدار، آئی دستائیں درستانی مہار۔ ہرچی استان در جہانا ساہدار، آئی دستائیں درستانی مہار۔ لائق تعریف آ پروردگار، گلزمین و آسمان تاجدار۔ لائق تعریف آ پروردگار، گلزمین و آسمان تاجدار۔ سر و سر گلیں شہریار، صاحب لولاک رب رازدار۔ سر و سردار پلیں شہریار، صاحب لولاک رب رازدار۔ لائق تعریف آ پروردگار، گلزمین و آسمان تاجدار۔ لائق تعریف آ پروردگار، گلزمین و آسمان۔ جی، لائق تعریف انت آ پروردگار۔ مڑدراں، مراد بخش آپسری ءِ توارا ہی حمد باری تعالی شما اشکت۔ و ما جہد کنیں کہ یک مئے دگہ فرمائشے ہم اتکگ ات، کفایت اللہ کیفی ءِ و لوٹ و پکار ات بے نظیر گل بلوچ ءَ را چہ شادی کور ءَ۔ گڑا دلگوش ءَ گوں کفایت اللہ کیفی ءِ اے جوانیں پربنداں پاک ساڑاہ ءَ بکنت۔ مات و پتانی حق ءَ دائم ادا بکن، مات و پتانی حق ءَ دائم ادا، وتی ہدا۔ جی، مڑاداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ یک ٹیلیفونے گوں ما جڑتا، یقیناً مات و پتانی یقیناً عزت کنگی انت، انچو کہ کفایت اللہ کیفی گوشگ ءَ انت۔ و نعت پاک ساڑاہانی توکا ہمے ذکر است انت۔ و آہانی باروا کہ اللہ جل شانہ ءَ چے گوشتا، آہانی اللہ ءَ ہم گوشگ انت۔ اور ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ شمئے ٹیلیفون ءَ ما جہد کنیں کہ گیشاں چہ گیش ہوار کنیں۔ چارنے کہ چہ کجا چی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی کیا گومازگا؟ جی جی، محمد بخش قومی، چون ئے تو، ڈڈ ئے؟ شکر الحمدللہ، واجہ تو چون ئے گوتی؟ گوں وتی چیا؟ ہلو۔ جی جی، من چون گوں وتی چیا؟ ما مرچی واجہ یک جارے جنا۔ بلے بجن جارا، بجن جارا۔ ما جارے جنگا ایں کہ منی یک براتے یعنی عیسیٰ مراد چہ شاہ مورماڑیا۔ ہاں، بلے۔ آئی یک عزت کہ مرچی بیمارے اسپتالے، ما وتی براتا و وتی بانکیں گوہاران کہ ہرچی ریڈیو پروگراما شامل ایں، آئی واسطہ دعا بکنے کہ اللہ تعالی آئی شفا بدنت۔ جی جی، مئے دعا انت کہ رب ذوالجلال عیسیٰ مراد برازت کی؟ نہ، تریزت کی، نہ، تشنی تریزت کی۔ اچھا، تریزت کی انت، بزاں تروئے چک انت۔ آئی تروزت۔ جی جی، آئی تروزت کارا ما دعا کنیں کہ اللہ شفا عاملہ و کاملہ نصیب بکنت۔ و درست بیمار۔ سہیلا باز باز سلام رسی من طرفا، بیال کا پیسرا ہی نام کرگا۔ تو مارا ہوں سلام نہ دا، بیال بوتے۔ تو وہ ٹیلیفون چست کنو کہ تو آج پر ہم ترا سلام۔ ہاؤ نہ، منا سلام بدے گو نا، من دل وش بی۔ جی۔ بلے۔ بلے۔ جاوید صالح تو ہاں، یاد کے۔ جی، جی، بگوش چے گوشگ لوٹے دیوانے تہا دگہ۔ کماشانی بارہ گپ جنگا ہے۔ جی، تئی بارہ گپ جنگا ہے۔ او ما کماش ہمیں بتگا کہ میں کماش میں مات وانی نیستا آؤ۔ مرتگا۔ لیکن آ ٹیما کہ آ زندگ بیتگا، ما آنی قدر یعنی شر کتا، شری سرا کتا، ما کار بارا آ کسے ہمراہ بیتگیں۔ گپ زرتگ۔ مرچی کہ آ مردماں کہ مات پت ہستے، یعنی یہ سلامتا آ وتی مات پتانی واسطہ ہر وقتا محنت بکا، ہرچ کارے بھی وتی مات پتا ہستے، وہ بھی بھی گو۔ بلے، بلے۔ لیکن مات کہ روتے، لیکن مات پدا پیداک نبی۔ راست گوشے۔ ہاں۔ اگر براس پیداک بی، گوار پیداک بی، لیکن مات پیداک نبی۔ جی، جی، لک منت، لک منت آہ کے گما۔ مہربانی واجہ، میں طرفا دعائیں گوشداروکاں سلام برسی۔ جی، جی، وعلیکم السلام، وعلیکم السلام۔ یک دگہ ٹیلیفونی انگت ہوار کنے چارن کے چک کجا چی۔ جی، السلام علیکم۔ جی، عبدالصمد ہیں نا؟ سر عبدالباقی جاپان گوں تو ہمراہ داری۔ جی، جی، عبدالباقی جاپان، وش اتکے دیوان تہا۔ چے گوشگ لوٹے من دیوانا؟ ہاں، سر، وشنام با سر، ٹائم کم کم سر، اتنا ابھی گپاں جلدی کرا، 1 منٹ تو کا۔ بلے، بلے، بلے بجا۔ جی سر، کماش سر، ہما سر، میں ہستی کہ سر، آ بکیں وقت سر، روز سرا اوشتی مارا ساہگا کاں تو آ صبح سرا در کے پوریات گریا روز مان رنگ چی کاں روز سرا ہیں، گرم سرا ہیں، یا سر گلاک کشگا ہیں۔ یا کہ مزدوری کنگا یا پوریات گیری کنگا، چی کنگا، بلے آ وتی چکانی واسطہ لازم بیگاہ وتی نارستا و اصل شاما کاری بوئیں۔ بلے۔ تو اصل وجہ یک پتے 10 چک لاپ دات کن، بلے 10 چک مرچیگیں زمانہ یک پتے وجہ سنبھال کت نہ کن۔ نہ کنتے، صحیح گوشے، باز جوان۔ قضا یکے قدیر جان، قضا یکے وتی پت و ماتاں بسنبھالی، پت و ماتانی قدرا بزان کہ ہما مردماں شرطاں کہ مرچی آہاں پت نیستیں یا مات سر نیستیں۔ جی، جی، لک منت، لک منت سرپدی باید دیگ۔ مردم وتی کماشانی خدمتا بکنت، کماشانی قدر و قیمتا بزانتیں کہ ہما مردم کہ زانتیں سر کہ گڑا آ مرچی آباد و ہستیں سک باز وژنام سر کہ یک مردمے کہ سر نزانتیں گڑا آ سانگ و سور کن، پدا وتارا چک بی، وت یک پتے بی، نوں گڑا زان پتے قدر چی۔ سلامت، سلامت بات سر۔ جی، سلامت بات۔ آگے گوں ہمراہ داری کنگے گوں دلے جہلانکا منتوار۔ اے ٹیلیفون چہ رند نوں ما ہچ ٹیلیفون نہ زوریں، نوں ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی نیمگا۔ مارا کلوہ راہی کنگا انت و نبشتہ کنگا انت بانکیں سنگینیں گوہار شمع مسکین۔ گوشی کہ وشی ءِ نود شمئے سرا ساچان و جمبر ساحل بباتاں۔ چہ منی نیمگا شمارا ریڈیو ءِ درستیں کارندہاں، کلیں گوشداروکاں اسلامی نوکیں سال مراد بات۔ دعا انت ایوکا اے سال بلکنا ناں، شمئے زند ءِ ہمک سال پہ مسلماناں ایوکا ناں، کل جہان ءِ بندہانی واستا، پرچہ کہ آ ہم ہدا ءَ پیداک کتگ ات۔ و وشی ءِ مستاگے ببات، پہ وش و شاتکامی بگوزات، ہچبر سکی و سوری مگندات ئے۔ ریڈیو زندگ بات، کارندہ سلامت باتاں، گوشداروک شات باتاں، آمین ثم آمین۔ 18 رمس ءِ مراگش ءَ نقصان و مارگ ءِ سرحال ات و اے گپ راست انت۔ یک چیزے ءِ نقص بیتیں، یک چیزے نقص بیت، گڑا آئی ءِ نقصان ءَ مردم پراموش بیتیں، بلے بے حال نہ بیت۔ امروز انت، زندگی انت، چکاس ہم بیتیں۔ و صبر و اوپار ہم کنگ لوٹیت، بلے پدا وہدے مردم پشومان بیت، گڑا آ پشومانی کار نہ دنت۔ چوش کہ کسانی منا ماتا قرآن پاک بلوچی مانا وانینت۔ من یک دو جز ونت، پدا لیب ءِ گلا یلہ کت و دومی ماتا منا لوح نکسہ کت و دات، بلکیں مات نیمروچا واب کپت۔ من ابید لکگا لوح ششت و ایر کت۔ ماتا جست کت، من گوشت، ہئو لکتگ۔ پدا ششتگ، انوں من سک پشوماناں۔ اگاں من لوح نوشتہ بکتیں، مرچی منی لکائی پیشی ءِ چانکر نہ بوتگ اتنت۔ و قرآن مانا بونتیں گڑا پشومان نہ بوتاں۔ پہ ہدائے واستا وتی مات و پت ءِ گپاں بزورت۔ اگاں ناں، رندے پشومانی کارا نئیت۔ بلوچاں راست گوشتا، نوں کس مکنت کاجا، ہاں؟ نوں کس مکنت کاجا، نوں کس مکنت کاجا، انچش کہ روگن رتکگاں ماں ہاکاں، اردو ءَ گوشنت، اے وڑ نہ ایں۔ خالد، ہمے ڈولیں بتل ما دگہ ڈولا اشکتا۔ گوشی، بوتگیں کارے کس مکنت جاکا، بوتگیں کارے کس مکنت جاکا، انچو کہ روگن مہ رتکگاں ہاکا۔ منی گلیں بتل تو رد نبشتہ کتگا۔ جی ہاں، اردو ءَ تو نبشتہ کتا، یہ نہ گوشیں۔ لک منت وار۔ آگے دراج بریں پیغامے ات۔ مارا گوستگیں روچے پیغامے ناہلہ بشیر چہ بل نگورا چہ گوشیں کہ چونے مہروانیں آرجے۔ ماہ گوں وتی فیملی ءَ پکنک ءَ ہاں، و تئی مراگش ءَ گوش دارگ ءَ ہاں۔ مراگش سک باز زیبائیں۔ ماشاءاللہ۔ ناہلہ بشیر گوں تو وتی ہمراہاں بل نگور ءَ شتگے ماں پکنک ءَ و مارا ہم گوش دارگ ءَ انت۔ ہمے دابا مارا پیغام راہی کنت۔ مئے بازیں گلیں گوشداروکانی پیغام انت اتکگ انت، بلے گوستگیں روچے کہ ما اسکپ کنان با مرچیگیں وانان کناں۔ او مارا چکلی کلانچ ءَ چہ دراج بریں پیغام نبشتہ کنت و راہی کنت۔ سلام گوشن کہ قدیر جان تو چون ئے، جوڑ وش ئے؟ من شکیل حاصل چہ چکلی کلانچ ءَ چہ ترا یات کنگا ہاں۔ مرچی 20 جولائی انت او اے روچ ءَ بزاں 20 جولائی 2007 ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر واجہ غلام حسین شوہاز بیران بوتگ و مرچی آئی ءِ 16می سالروچ انت کہ واجہ ءَ بلوچی زبان ءَ جوانیں وڑے ءَ شاعری کتگ و بلوچی شاعری دیما برتگ۔ مرچی تو یک جوانیں سرحالے ہم ایر کتگ کہ کماشانی باروا انت و چوناہا کماش یک لوگے جوڑینوک و آباد کنوک انت۔ آ بیچارگ مدام کار و مزوری کناں، پوریاگری کننت و وتی چکانی لاپ ءَ والیننت و لاپ دینت۔ آ وتی واہشتاں پورا نہ کننت، بلے پہ وتی چکانی واہشتاں الما پورا کنگ و پیلہ و سرجم کنگا چک و پد نہ بنت۔ و چوناہا یک پتی ءِ واہشت ہمیش انت کہ من وتی چکانی واہشتاں سرجم بکناں۔ مارا وتی کماشانی گپ زورگی انت و گوں آیاں ہم کوپگ بوگی انت۔ یک پتے چک رودینیت و ہمے امیتا داریت کہ چک منی باندات ءِ امیت انت، منی پیری ءِ ہسا انت۔ اگاں وہدے ہمے چک رودیت و مزن بیت و وتی پت ءِ ہیالا مداریت، گڑا آئی ءِ دلا چے گوزیت؟ یقیناً، یقیناً آ بیچارگ ءِ امیت ماں ہاکاں ہوار بیت۔ بلے اے جہان ءِ دودے کہ اگاں یک چکے وتی پت ءِ گوما ہما رویہ ءَ کنت، گڑا آئی ءِ چک گوں آئی ءَ ہما رویہ ءَ کنت و آئی ءَ گوں وتی پت ءَ کتگ۔ اگاں کسے گوں وتی ہما کماشاں شر پیش کئیتیں و آوانی مدت ءَ کنت، آہانی عزت و احترام ءَ زانت، گڑا آوانی چک ہم آوانی کمک ءَ کننت۔ و اگاں یکے گوں وتی پت ءَ مہر مہ کنت، مدام گوں وتی پت ءَ زہر و کٹیٹا بہ بیت، گڑا آئی ءِ چک ہم گوں آئی ءَ ہراب و تراب بیت، ہراب و تراب پیش کاینت۔ و اے درگت ءَ انور غلام ءِ تامر آدینک سک باز جوان انت و منی نیمگا چہ اشتری بارے سلام سرکاں گنج بخش جمال ءَ و 10 اشتری بار سلام سرکاں درستیں گوشداروکاناں یک پہ یک ءَ۔ جی، شکیل حاصل، تو مارا حال دات کہ غلام حسین شوہاز ءِ بیرانی ءِ روچ ایں، تو اے بارہ ءَ مارا سرپدی دات کہ آئی ءَ جوانیں بلوچی ءَ شاعری کتگ، آئی ءِ کتاب استاں و آئی ءِ کتابانی تہا بازیں جوانیں شعر ہم ہستاں۔ و سلام گوشیں کہ سر تو چون ئے؟ جالبار آئی ءِ کتابے ہستیں، ما ونتگ کمو بس۔ مئے گلیں گوشداروکے سلام دیگ ءَ ہمل بلوچ چہ پروم ءَ چہ دیوان ءَ گوش دارگ ءَ انت و وشی درشانگ ءَ انت و گوشگ ءَ انت کہ سک سک وش انت۔ شمئے لک ہزار وار منتواراں۔ شما سلام راہی کنگ ءَ شاری بلوچ ءَ و رفیق ءَ، ندا ناز ءَ و شیرین دشتی ءَ، رشیدہ ءَ و گل محمد بخش قومی ءَ؟ نزاناں، غلام محمد بخش قومی ءَ، اچھا، محمد بخش قومی ءَ۔ و درستیں گوشداروکاں سلام چہ شما راہی کنگ ءَ ات۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگ ءَ انت، دیمتری کلوہ انت، کلانچ ءِ مئے ہمراہے گوشیں کہ من سمرہ کلانچی و منی شوکیں برات گوشگ ءَ قدیر تو چون ئے؟ بالکل تئی برات وش ایں و دیوان ءِ گوشدارگ ءَ چہ رند تو ماشاءاللہ گوشگ ءَ ئے و تو دیوان ءَ دوست دارگ ءَ ئے، تئی لک منتوار، تو دیوان دوست داشت۔ مہر جان مہر و ملک جان چہ سری کلگ ءَ چہ مارا گوشداراں و دیوان ءَ گوشداراں۔ تو گوشاں کہ برات قدیر واحد تو جوڑ و وش ئے؟ بالکل ما وش و جوڑاں، مدام سلامت بات ئے۔ من گوں اما جان ءَ نشتگاں تئی شوکیں دیوان ءَ گوشدارگ ءَ آں۔ لک ہزار وار منتوار کہ تو دیوان ءَ را شوکیں نامے داتگ کہ شوکیں، شوکیں گڑا شوکیں۔ سر دیوان ءَ گوشدارگ ءَ آں۔ تئی نوں نام کے بو؟ اچھا، دشت وڈے بازار چہ کوثر کریم ایں۔ گوشدارگ ءَ آں، بلے مرچاں تہمبلے نہ کن نبشتہ بکناں۔ جی، دگہ مئے گلیں گوشداروکے گوشیں کہ من ندا ناز کلانچی، چون ئے تو منی مہروانیں براتک۔ قدیر لالا تئی دیوان باز وشیں او سلام کلیں گوشداروکاناں۔ اے بوتاں شمئے روان داتگیں مروچیگیں موبائلی کلو۔ مرچی غیر حاضری کتا بانک بانیا، مرچی غیر حاضری کتا نثار جتویا، مرچی غیر حاضری کتا ریاض رازا، مرچی غیر حاضری کتا لال دیدارا۔ و اے درستیں غیر حاضریناں گڑا باندا جرمانہ کنگ بیتیں۔ انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، دگہ نوکیں بنگپ و سرحالے توکا دوار دچار کپیں۔ اللہ گنج رحمتانی ساہگا باتے۔